السلام عليكم ورحمة الله وبركاته. أصحاب تمال بوجوك تاني سيول بونو مالا سوادي السلامية ما انتو حانج على ستين اللو داقو فيديو غان نقروح تبضان فكرة تان وحاس كالانين برازيل كسو جيدو ساو جيد تان فين مرور بو حايدين سو صارنا فيديو يو آد مهم وغادت كينا ولي با تكنيشين كاكو ناكسن ام با ارزاق دو دا ام بريسكو دا ماشت كسمستو سيدا دادك حول الليدا بير الليدا فيديو يو آد وانفعايو اي تكنيشينو آد شقادو دو وقف الضينايو سيدا هادا عرقتان نيكان وحو سميين فكرة ليميد بوركان او ان آد دحقلي نيسو مرادا آد ربطو كدبنو كو سو ساريسو ديزاين على اي ديزاين كا مركز اديغا دالب ربطيت ان وها بور لا سمي ابل هبي كدبن بور كان ما هن ان معناه هذا وياهي ان مرضى جلسه وح ربط كوسا صار لكن وح السمين يسا بور كان وح كوسا ميكر تتك ارتستياش اما تتك الوحيدة سمي ايا بور كان كوسا ميكر هديت بطن سويدين قاب كلا سميكر تتك سيا دوجينيسا اما ارتستياش اما تتك الوحيدة سمي ديزاين الله عربتيت ادي ديزاين كعربتيت اي كو جريان اي او جريان ام بامبوركا ام محل داشاتيدا كدبنا ادي واسو قادنسا سيدان اي سمينسا كلي كذا شي سايات كلينسا ام با الوح كلي او غدال كجرا يا لسمين الوح سايات سارسا مرض كدبنا واد كوتيرينسا كلي كدب وحا صبحاي ديزاين ادي لوسو سمي او صحدا هاي kadibna halkaas waxa adiga faa'iido kugu jirto oo aad kaga faa'iideysa waxa arki jir markaa wadanka la joogo harqaanlayaal farabadan oo wadankeena simbala amba tusaalo ka sameynaya midalan shaatiyada cambuurada waxaan arkaysaa markaas in qarash uu ka galaayo cambuurkaas amba shaatigaas uu jiraayo qarash ay ku tahay kadibna waqti kale uu gelinayo oo talmada ah kadibna meel uu suraayo markuu meesha suray kadib waxa laga yaabaa in shaati aad ku aragto ama cambuur waqti fog meesha yaale oo ku cadaaday oo ku baabay taasna waxa keenay tusaale ahaan ayaa loo tolay laakiin shaati tigaas iyo hamburgers qarash ayaa gala qarashkaas oo ah in la habeeyay mesela la jaray kadibna waqti la galiyay oo la sameeyay la tolay intaas oo dhan ayaa marka boorkan ayaa ka badbaadinayo mara alla marada arabtid marka lagu soo jaro adiga hambur hadda u baahanto kale ama dharka dumarka aad tarto hamburka noo arabtid ayaa boorka lagu soo jaraya kadibna mara marada keentid ayaa dhex gelinaysa kadib designku ku soo baxaya markaas qofka asaa dalbanaa haddii dalbado oo ka helo وكاسها مركا مقصاريسو وقت التلمكا مقصارايو مركا فايدة فربضان ايو قليا هاي هرقانك فيديوغان حدي اتقاني تفضلا هرقان لي اما اتشاشا ان شقديس افوضاتو اما قرشك اما ديبات فربضان اولا كل ملاي شقديس ان افوضاتو فضلا اشير كري روحان رجيني ان كفا ايديستان تكنيشن كان اتك وقروح دبضان او ماركتيني كان وليمت برازيليان كا وانا تكنيشن ادوان اكسن وقف كشقديس وفوذانيسو مروا البو فيديو إذا آتك مهم كو عسيدت كينا عدة عسرية وعدون كل جان قادة كريو نقضان وحان جعل هاي إنان لو داو دات كينا دولي با داتك تكنيشينك إيو تالنتي غولي نوع إذا سيتي سيدا داتك حول الليدا بير الليدا فيديو ديك كالي أو أنكسو سمي أيا جرتو أو ما وحلق يابا إني فايدة وكو تهاي حدي آت داتك تكنيشينك كو ناكسن آتاي فيديو داس إنا أما قف taqaarno kuwan aksan waxyaabaha sidii inaad u shirkareyso adigana hadii aad tahay adiga laftarkaada kaga faa'iideyso ama saaxiibka hadii uu jiro kaga faa'iideyso si adduunka xilligan waa uu horumaray wax walbo easy ayaa laga dhigay technology ayaa noo saamaxday in wax kasto oo adduunka ka dhacaayo amba yaala in ay noo soo gudbiso anagana dadkeena uga faa'iideyno technology-ga amba social media-na in uga faa'iideysano maaragtay dhanka wanaagsan dhanka wanaagsan inaan marba kaga wada faa'iideysano ayaa wax qurux badan ah dadkeena uga faa'iideyno maadaama xilli casri xilliga la joogo aaladda awood balaaran ayna leedahay social media laakiin anaga awoona uga faa'iideysano amba uga faa'iideynaba dadkeena amba anaga naftirkeena uga faa'iideysano social media dhanka wanaagsan amba qaba dhinacyada fani fiican oo aan ku soo gudbino waxyaabo nafteena iyo nolosheena iyo shaqooyinkeena anfacahayo inaan kaga faa'iideysano halkii aan kaga faa'iideysan lahayn waxyaabo macnaha qiila waqaala iyo waxyaaba aan anaga nafteena iyo
نول مالمات كينا يو مشاقوين كينا نو ناكسنين هم بوختلو ميسان كيغا فايدي سنو محبونو محاما اوار مرول بنو حبون انا داد كوالا لياشينا اوغا فايدينو اما انا نفتين لفتر كينا كيغا فايدي سنو سوشيال ميديا لكن انا دان كحون كيغا فايدي سنين مركا وما سنتين مجالة سننا وقتي قاد كوكسي ديريو اما ان محالا دحاي وقتي بادنا كاقاتو انا وقتي كوبان كاقاتو وحبادنا كو فايدي جالستي انتانا يوكسو كبكبيني هدي اتقان وقفرقان لي فيديو غان هدي ومفعيا وفايدي او نشارك لي وما سنتهي والسلام عليكم ورحمة الله وبركاته.